سلام بچه‌ها، چطور هستین؟ خوش اومدیم به این چنل. امروز با هم دیگه می‌خوایم موزیک جدید AK ارشی رو به نام هاست اند دریل رو گوش بدیم. هاست اند همون جایی هستش که خیلی AK ارشی راجبش توی موزیکای قبلیش هم صحبت کردی که آقا ما وسط هاستن هستیم و اینجا هستیم و دریل می‌کنیم و نمیدونم از کف تهران اومدیم و اینجا. بازد بازی مشکلاتی داره که تو دوتا موزیک قبلیش تیکایی رو داشته به اینا انداخته و از نظر من واقعا استعداد خوبیه، فقط یه ذره حالا چون تو خارج هست و یه ذره زبانش تو ادا کردن کلمات فارسی فقط یه کوچولو اشکال داره که اونم 100% مثل نیکیتا اگه شما بشناسین میتونه قوی بشه. واقعا تو رپ کارش خوبه، فقط کم کاره و امیدوارم بیشتر از AK ارشی بشنویم. تاش بهش نمره میدم، شما هم نمره‌ای که بهش میدین حتما برای من بنویسین. بچا بریم ببینیم موزیک چه جوریه. او اینجا رو باش. یا بچه یه رسپکت دیگه، رسپکتش رو ببرم بالا. کارگردان موزیک ویدیوها هم خودشه. او یا شرخ ماشین چرا اونجوری بود؟ اوکی. هلو او زیرنویس فارسی داره بچه. ایول خب بذار. Hello. AK, where you at? AK, KJ. I'm with Summer, bro. I'll be there in like 10 minutes. That's really on. Come on, man. Everybody's ready. I got everything ready for you, man. I'm with you, ready for you. AK. Where I go from my bed, I'll probably say that I'm from Houston. RIP, screw, we chopped and screwed, and now we ruthless. Fit this drill, babe, I'm out here. Look, I'm drilling with my shooters. I discovered this gravitation. Call me Isaac Newton. Man, I'm good shooting, cause Space City got me spaced out. Had a couple jeans, can't fill my face out. Smoke that dumb, living edge down. I'm on a spaceship, riding me rockets and astros. First door NASA, we head south. Then from Dallas, sent to the Woodlands. Then from Katy, heading to Baytown. معمولا اینجوریه که ورس اولش رو انگلیسی میره، ورس دوم فارسی میره. اینجا چقدر اومد اسم آدم‌ها رو و آدم‌های مختلف آورد، گفت جاذبه دارم مثل نیوتونم. اینش جالب بود برام، بذار ببینم. افتخار میکنم بگم اهل هیوستونم، حالا هر کی که باشی. RIP screw, we chopped and screwed, and now we ruthless. Fit this drill, babe, I'm out here. Look, I'm drilling with my shooters. Drill میکنم با تیراندازم. Shooters. Discovered this gravitation. Call me Isaac Newton. Damn. I'm quit shooting, cause Space City got me spaced out. Had a couple jeans, can't fill my face out. Smoke that dumb, living this town. I'm on a spaceship, riding me rockets. اینجا چی میگه؟ نمیتونم حالا بخونم. راکت تیم بسکتبال، ستاره دنباله داره. او کلمه بازی کرده بچه ها اینجا. ایوال از شمال میریم به این. دوتا دافی میگه اومدیم اینجا منو ددی صدا میکنن. ای خوخ. They say I'm gifted, yo. But after the weekend, they both leaving me back to business. I got money on my sickness, like NFTs, I say minted. Murder beats and seek forgiveness. No face, no case, no witness. Murder... No case, no face. یه موزیکی داشت به نام No Face که همین بخش رو توی اون موزیک هم استفاده کرده. No face, no case. No case, no face. اینجا فلوش رو خیلی دوست داشتم. بعد اینم خیلی داره روی مکانها و روی انسانها موزیک رو میچرخونه، خیلی باحاله. حالا نمیدونم یکی گفت بسکتبال یا نمیدونم چی نیوتون، بعد چند تا مکان رو گفت، غرب و شرق و شمال و جنوب رو گفت. با اینجا هم الان یکی رو گفت نمیدونم اهل دانشگاه نمیدونم چی. But after the weekend, they both leaving me back to business. I got money on my mind, sickness. Like NFTs, I say minted. Murder beats and seek forgiveness. No face, no case. No witness. Murder beats and seek forgiveness. Nigga, no face, no case. Oh, hey, man.
We are dripped up and dripped out in Houston. Three in the morning, we sell it to the south. We got dynamos, rockets, and astros. Smoking spaceships flying out of edge down. تیم بیسبال رو گفت، تیم بسکتبال رو گفت، با چی گفت؟ یه تیم دیگه هم بود، تیم فوتبال. کلن داره پرچم هیوستون رو میبره بالا، ماشاءالله. Howdy partner, we howdy but we ain't shook. It's Young AK, young legend, I shoot like Trey. I got cream like Maxo, I'm the truth like Trey. Like Paul Ball, I'm the people's champ. Call me little kicker, I pin them pins. Slim t- چرا فارسی نخوند؟ چرا فارسی نخوند؟ کلن فکر کنم انگلیسی بخواد از این بابا بخونه. We howdy but we ain't shook. It's Young AK, young legend, I shoot. رفرنس به بعضی چیزاشو اینجا میگه خودش، ولی like train. I got cream like Maxo, I'm the truth like train. Like Paul Ball, I'm the people's champ. Come a little kick, I pin them pins. Slim talk, I had a 3-4 album. I got saved one detail on my chest. Y'all fetch grad, I'm a cougar. 4.0 honor student. I want mills like Simone Biles. I hit them goals like Jose Altuve. I start this shit moving. Ayy, two languages, I'm fluent. Ayy, I got more balls in prison. All these praise me and tell me I'm prudent. If anyone hits, fuck them. I step back and shoot like Harden. Red dots on you like target. No blush and goes red carpet. اینایی که حالا من چون دیگه خودم که هیوستنی نیستم، خودم اهل اونجا که نیستم، یعنی اطلاعاتی ندارم از هیوستن، ولی داره کل اون شهر رو میگه، یعنی مارکتشو داره میگه، دانشگاهشو داره میگه، کسایی که اهل اونجا بودن رو داره میگه. تیم فوتبالشو گفت، تیم بسکتبالو گفت، تیم بیسبالو گفت، دیگه بهت بگم خانه های دولتی رو داره میگه، دانشگاه رو داره میگه، دیگه هر چی داره میگه همه مال اون همون جایی هستش که خودش زندگی میکنه و مطمئنم بزرگ شده. فکر میکنم مثل موزیک دلوک کوچه به کوچه رو گوش دادیم، پرچم تهران رو برد بالا، این همین همچین فازی داره. Back and shoot like Harden. Red dots on you like target. No blush and goes red carpet. I'll do this for profit. Kids in the project think I'm a prophet. I'm starting to feel like a prophet. I'm starting to feel like a prophet. اول گفتش که من مثل پیامبرم، بعد گفتش معذرت میخوام که حس میکنم مثل پیامبرم. جالب بود. ببخشید که حس میکنم پیام. اوکی اوکی، گفت برای خانوادم، گنگم، برای تگزاس، برای هیوستن، برای دانشگاه، برای چیزای دیگه. جالب بود، موزیک خوبی بود و دریلشو من دوست داشتم، واقعا دریلشو دوست داشتم. حالا من حرف دیگه ای نمیتونم بزنم راجع به موزیک. موزیک تکنیکی خوب بود و 100%، حالا انگلیسی خوند 100% میتونم بگم خیلی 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 بهتر بود از حالا تایمی که فارسی هم میخوند، چون اون فارسی رو یه ذره کوچولو تو ادا کردن و تلفظ و اینا پرنونس یه ذره مشکل داره تو فارسی، ولی خب جای پیشرفت داره. خیلی من کلا اینکه ارشی واقعا هستم، کلی هستم، حالا نمیدونم با فیسش حال میکنم، با این قیافه و این داستاناش حال میکنم، کلا نمیدونم. حالا مرسی از یکی از بچه‌ها به من معرفی کرد، اسمشو فراموش کردم، اون به معرفی کرد، من از اون به بعد دیگه باش حال کردم دیگه. حرف دیگه نیست، موزیک شخصی بود، نظر خاصی نمیتونم راجبش بگم. پرچم برد بالا و لذت بردم، امیدوارم که بیشتر کار بده، امیدوارم که بیشتر توی مارکت ببینیمش. مرسی از همه بچه‌هایی که دیدن این موزیکو، گوش دادن و من تا به اینجا همراه من بودن. دوستتون دارم خیلی زیاد بچه‌ها، عشقید، تا بعد.